بسم الله الرحمن الرحيم. پہلوان پٹھے پٹھا انعام پہلوان پٹھ گجرال دا اکبر پہلوان کمبھار اکبر پہلوان کمبھار پٹھا سردار منو خان گرمانی کشتی نہ لے نہ پاسا کشتی پھاگا سارے کشتے تھے شاباش شاباش شیر دے بچے لگو میرے شیر شاباش جیوے اکبر کمبھار جیوے حمید بٹ شاباش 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 رہی بس کھوکھر رہی بس کھوکھر جتا بھی آیا سنگا سجید تے تشریف گنا من کمال مہربانی اسی انہاں دی سجید تے تشریف گنا و رہی بس کھوکھر رہی بس کھوکھر جتا بھی آواز سن دے پن ایں سجید تے تشریف گنا سے شاباش مقام میرے شیر اللہ زندگی رکھائے اکبر کمبھار حمید بٹ شاباش پہنچو میرے شیر پہنچو تیار شبان سیال پہنچ شبان ابراہیم خان شبان کو مل شبان کو تو شبان تو آبا کیوں نہیں تو پیڑک پہنچ تیار آبا پتو لیا تیر پہنچ یا تیر پہنچے بیر لادا پہ گھار گل مجھنے شاباش سارے قابل عزت قابل احترام سارے مار جویل کلاس را ڈپٹی ڈریکٹر ملتان اسانو کو ویلکم دیں دل دیا تا گرائیاں نال اللہ انہیں دی زندگی رکھے سید پیر شفقت شاہ بخاری صاحب اساں نو کوئی ویلکم آ دے اور سارے ہر دل دی آواز ہر دل دی دھڑکن سارا سید پیر اذن شاہ بخاری آمن والے وقت دے ایم پی اے اساں نو کوئی ویلکم آ دے پی پی 269 شاباش بھائی شاباش اساں نو کوئی ویلکم آ دے اللہ نے دی زندگی رکھی اللہ باہوں دے نے شاباش تیر پہنچ تیر پہنچ شاباش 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 ماشاءاللہ سارے حاجی زبیر پچار حاجی امیر نواز میترا عامر سرکانی اساں کو ویلکم آ دے اللہ زندگی رکھے ملک ظفر ای سر اساں ویلکم آ دے ملک ظفر ای سر کو ڈاکٹر ناصر تینو مبارک ہوں بابا اللہ تیری زندگی رکھے شاباش شاباش شیر دے بچے نعرہ تکبیر نعرہ رسالت سجاد اٹھے کر کے نعرہ حیدری آیا تہر آیا آیا تہر آیا جیوے تہر پہلوان برادر عطا پہلوان شاباش شاباش مکا اکبر مکا مکا اکبر مکا شاباش حمید اوٹھ حمید اوٹھ میرے ببر شے شاباش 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 اے شاباش تالی لا رہے زوردار سجاد خان کھوسا شاباش شاباش اے ہائی ہاں شاباش شاباش ایجاد خانی دا میلہ نہ بھولے
31 تاريخ هيد جنرال والے تے نہ بھلے شاباش شاباش تاڑی ماریو تاڑی ماریو شاباش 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 او مائکا مائک کشتی دی تاڑی ری میں کو حلالی تار سنوے تار سنوے زوردار شاباش شاباش جیون شیر دے بچے جیون شیر دے بچے امان امان چاسان دی پئیے چاسان دی پئیے شاباش مقام میرے بابا شیر شاباش بھائی شاباش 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 دعائیں کو شاباش شاباش اللہ زندگی رکھے میرا بھرا عمران خان دستی اسو کو ویلکم ا دے عمران خان دستی نئے کرشل بھٹا حاجی ریاض بھٹا اور حسین خان بھٹا اسوں کو ویلکم ا دے اور عمران خان دستی اکبر کمبار دی کشتی چس دین دی پئی اے امان اللہ تیری زندگی رکھے شاباش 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 سارے قابل عزت قابل احترام سارے آمن والے وقت دے ایم پی اے سید پیر عزت صاحب بخاری پی پی 269 امیدوار انشاءاللہ غریبا دا ہمدرد غریبا دی دعا دے نال انشاءاللہ ایم والے وقت دا ایم پی اے سی تہاڈے دوئیں دا صدقہ عوام دے دوئیں دا صدقہ انشاءاللہ اسا دوئیں شاباش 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 اللہ زندگی رکھے